نہ زاناں آئی چہ حال انت۔ ما آئی حال ءَ نہ زانیں چون نہ۔ منی چک سک بزگ، من دوریں جاہے آتکگاں ہمدا۔ انچو کہ شما سرپد ئے مرچی ورلڈ وومن رائٹس ڈے ایں، بلے ما بلوچ ءَ را بیزاریں چہ حق ءِ دئیگ ءَ۔ ما ادا مرچیگیں نشتگاں، مارا 16 روچیں کہ ما مارچی کنگ ءَ آں، مرچی خضدار ءَ رستگاں۔ مئے بس لوٹ ہمیشی کہ مارا مئے مردماں برساں۔ مرچی روچ ءَ دنیا ءِ توکا ہر کسی مول و مراد، ہر کسی لوٹ دگراں۔ آوانی لین، بجلی، دگہ بوت کن بلا بلائیں مسئلہ باں، بلے مئے مسئلہ بس زندگی ایں۔ ما گوشگیں مارا مئے مردمانا زندہ سلامت واپس بکناں۔ مارا، ما بلائیں مارچے کرتا و مارا ریاست ءِ نیمگا چہ بس لاش ملگا ایں۔ ما تقریباً 6، 8 روچا تک نشتگاں، لاشے زرتا تربت چوک ءِ سرا نشتگاں کہ بس مارا انصاف دیگ بہ بی، آ ریاست ءِ ہمے سی ٹی ڈی ءِ خلاف ءَ ایف I R king بہ بیتیں، بلے نہ سی ٹی ڈی ءِ خلاف ءَ ایف I R king بوتا و نہ مارا انصاف دیگ بوتا۔ آئی ءَ چہ رند ما مارچ کرتا، مرچی ادا تک اتکگ، انگت ریاست مئے گوشدارگ ءَ تیار نہ۔ مئے کرا بس ہمیشیں کانسٹیٹیوشن بنیتیں، لا بننتیں، بلے ایشانی اپلائی کنگ ءَ ہچ وڑیں ایشانی عمل نیستیں۔ ہر چیز ءَ بس بنائیننتے، پدا آئی ءَ غلط اپلائی کناں۔ انچو کہ ما پیسرا گوشتگ کہ مئے ہرچ مردماں گناہے کرتا، آں بیاراں عدالت ءَ پیش بکناں۔ گڑا ریاست ءِ نیمگا ہمے سی ٹی ڈی بنت تا عدالت ءَ کاری پیش اش کن، بلے عدالت ءِ پیشی ءَ چہ رند ہوں مئے مردماں پدا شہید کن، فیک انکاؤنٹر ءَ پدا دور دنتش۔ مطلب ما بلوچ ءَ را ہچ فائدہ نہ بوتیں۔ بلوچ ءَ را زندگ بوگ ءِ حق ہوں دئیگ بوگا نہ ایں۔ بس ہمے گوشگ بیتیں کہ بلوچ ءَ بجن ءَ ببر ءَ بکش ءَ۔ ما اے انسانی حقانی روچیں، مئے بس لوٹ ہمے بوتا کہ مئے ہرچ مردمے گار و بیگواہیں، آئی ءَ دیما بیارے، آئی ءَ آجو بکنے۔ ما ہوں زاناں مئے مردم بے گناہ ایں، بلے پدا ہوں ما گوشتا اگاں تئی کرا لا استیں، تئی کرا قانون استیں، گڑا لا ءِ مطابق ءَ تو مئے مردماں دیما بیار، اگاں گناہے کرتا گڑا سزا ءَ بدے۔ بلے ما ہوں انچو یقین ایں کہ مئے مردم بے گناہ، پمشکا کاریتش دیما، بلے پدا ہوں فیک انکاؤنٹر کن، جنت و شہید کنت۔ ایشی ءِ خلاف ءَ، ہمے بلوچ جینوسائیڈ ءِ خلاف ءَ ما مارچے کرتا۔ بالاچ ءِ شہیدی ءَ چہ رند ما اے مارچے کرتا، تربت ءَ بگر تانکہ پنجگور، اے سائیڈ ءِ ہرچ میتگ ءَ رواناں و مرچی ما خضدار آیاں۔ مرچی مارا 16می روچیں کہ ما خضدار آیاں۔ مطلب مئے مارچ ءَ 16می روچیں ما خضدار ءَ رستگاں و دیم پہ سوراب ءَ باقی بلوچستان ءِ دمگ ءَ روگ ءَ آیاں۔ مئے بس لوٹ گوں ریاست ءَ ہمیش ایں کہ مئے مردماں آجو بہ کنتیں۔ مئے بلوچاں زندگ بوگ ءِ ہما مئے وتی حق کہ مارا ہما یکیں حق ءَ بدنتیں۔ ما ریاست ءَ چہ دگہ ہچ لوٹ نہ کرتا و نہ کنیں ہوں۔ ما بس ہمے یکیں لوٹ کرتا و کنیں کہ مئے مردماں، مئے بلوچ عوام ءَ را زندگ بوگ ءِ حق ءَ بدے۔ نوں ما خضدار ءَ چہ دیم کہ وہدے در کائیں، ما بس بلوچ عوام ءِ گوما ہمے دزبندی کناں کہ آ بیائیں مئے گوما ہوار بہ بئیں مارچ ءَ، تانکہ مئے مارچ کامیاب بہ بیتیں و کسے ہوں مردم گار و بیگواہ ایں، آ وتی کیس ءَ دیما بیاراں، کیس ءَ رجسٹر بکناں، تانکہ ما ریاست ءَ را اے گوشت بکناں کہ تو مئے چنچو مردم گار و بیگواہ کرتا۔ ہمینچو تو گار و بیگواہ کرتا کہ حساب و نہ باں، بلے مردماں تو انچو پریشر داتا کہ مردم دیما آہت و اے گپا گوشت نہ کناں کہ مئے مردم گاراں۔ دنیا دگہ لوٹ کنتیں اے مرچی روچا وومن رائٹس ڈے ایں، مردم بلا بلائیں لوٹ کناں۔ بس بلوچ ءِ لوٹ ہمے یکین ایں کہ مئے مردماں آجو بکن، مارا زندگ بوگ ءِ حق ءَ بدے۔ ای آصف و رشید نا ایڑ، کنا ایلم تین 31 اگست 2018 ٹی نوشکی نا علاقہ زنگی ناوڑ آن لاپتہ کریر اور اوکا پد اوفتا تشدد انگا تصویر تے او تینٹ ہم تسر کہ ننا ایلمک اوفتا حراست ٹی ءُ، ولے اوکا پد دا 5 سال مننگ ءِ کنا ایلم تا ہچو خبر اف کہ او ہراڑکو، امرو، اوفتا انت حال اسے، بلکہ نن ہراڑے ننے خواہفینن، نن ہنانن، تینے آن ہر کوشش ہم کرینن کہ ننا ایلمک زو بازیاب مریر، لیکن اونا باوجود ہم ننے داسکان ہچ پاننگ ٹی افس کہ ننا ایلمک ہراڑکو، امرو، بلکہ ننا ایلم تے بازیاب کننگ نا بجائے ننا بلوچستان آن ہزار آ ایلم تے پین ہرفنگ ٹی ءُ، اوفتے لاپتہ کیرہ اور اوفتے خلیرہ ہم بٹرہ اوفتا لاشاتے۔ داسہ ہم بالاچ بلوچ ءِ شہید کریر۔ داسہ نن خواہنہ کہ ننا ایلم تے ننا اراتا سر کیر، نن دا خواپنہ کہ ننا ایلم تے عدالت آتا سر کیر، انتئے کہ داسہ عدالت آک بھی انصاف کپسہ۔ داسہ بالاچ بلوچ ءِ عدالت ٹی دریر، اونا باوجود ہم اودے خلکر، تو ننے داسہ عدالت آتا بھی یقین افک۔ نن خواہنہ ننا ایلم تے زو اس زو بازیاب کبو۔ من مریم حوالدار بابجان ءِ برازہک اوں۔ حوالدار بابجان شہ 4 جون ءَ 2022 ءَ چست کنگ بوتہ شہ ڈکے دپا۔ شروع ءَ آرا جتش، آ سکا تیروار ات، آئی حالت کنڈیشن سک زیادہ خراب اتاں۔ کراچی ءَ را برتش، آرا یک ماہے تک ہمودا ایڈمٹ بوتا۔ شاہی ءَ رند آہتا گسا، پدا روچ ءِ 11 بجہ آ شہ ڈکے دپا چست کنگ بوتا۔ کس نزان کہ کئے برتا، کس آئی حالا نداں، کس آئی گواہا نداں۔ سک باز ریلی کشتا آئی پشتا۔ تھانہ ءِ دیما ما ریلی کشتا، شاہ آباد ڈی سی ءِ دفتر ءِ دپا ما ریلی کشتا۔ شاہ آباد یک ماہے ءَ بند، ما 24 گھنٹہ ءِ اندر ءَ سی پیک ءِ روڈ بند کرتا۔ او اشی سرکار ءِ نیمگا مارا ہمے مہلت مئے فیملی ءَ را رستا کہ 11 روچ ءَ بعد ما شمئے مردم ما شمئے دستا ءَ دیاں۔ بلے تا روزگار مرچی دومی سال گوزگا ایں، منی ناکو ءَ را ہچ گواہ نی۔ منی ناکو ءَ چے کرتا کہ منی ناکو چو بیگواہ و بندیں۔ ما دزبندی ایں گوں سرکار ءَ کہ منی ناکو ءَ بیاری برسینی۔ حالانکہ آئی جند یک ملازمے بوتا، یک سرکار ءِ مردمے، سرکار ءِ جند ءِ مردم گار ایں، وتی مردمانی واسطہ کہ ہچ نہ کن، گڑا پہ آدگہ عوام ءَ چے زحم جاں۔ بایدیں آئی پٹ لوٹ ءَ را سرکار ءَ پکرتیں۔ مئے فیملی سک باز پریشان ایں، منی ناکو سک باز پریشان ایں، ڈاکٹر محمدین سک باز پریشان ایں، مستریں براس ایں، سجیں شپا پریشان ایں کہ منی براس کجا شتا۔ و آئی ماس ایں، سجیں کریں شپ گوزاں، آئی چم گوں استالاں جتگاں کہ کدیں دروازگ ءَ ٹلکک جاں منی بچ ایں کہ، بلے تا روزگار مرچی آئی بچارا گواہ نی۔ تو پکش جنگ پکاں، تو پکش ظلم پکاں، تو پکش ظلم پکاں، باب جان من تئی سرا حق گوشاں، چپ نباں، چپ نباں۔ من ثناء اللہ ءِ گوہاراں، 2014 ءَ منی براس چست کنگ بوتا۔ 6 اپریل ءَ شہ گچکا بیگہ ءَ 7 بجا یک گاڑی اتکا، سیول وردی بوتگاں، گورنمنٹی مردم بوتگاں۔ نوں 9 سال روچ مروچی منی براس ءِ ہچ حال احوال نیستیں۔ اگاں منی براس ہرچ گناہے کرتا، ہرچ آئی جرمے کرتا، عدالت ءَ پیش بکنتے۔ آئی ہرچ سزا ءَ، ہرچ اگاں جرمے عدالت ءَ پیش بکنے۔ 9 سال ءَ ما یک اکا سزا ءِ تہا، اکا عذابی ءِ تہا وتی روچاں گوازینگا آں۔ ما وتی براس ءِ یک گندگی واسطہ محتاج آں۔ تنیگی روچ مروچی ہچ نہ حال است، نہ احوال ہستیں۔ من دستبندی کناں درستیں گوں گورنمنٹی مردمان، اگاں منی براس ہر کجام ادارہاں تہا بند ایں نا، منی براس عدالت ءَ پیش بکنیت۔ او ہرچ اگاں جرمے کرتگے، سزائے اگاں ہرچ ہستے عدالت ءَ پیش بکنے۔ منی براس ءَ یک سال یک وقتیں۔ شکریہ۔ السلام علیکم، من ماہ بلوچ، شبیر پٹھان، فیصل پٹھانی گوارزت۔ انچوش کہ اے 2013 ءَ 9 ماہ ءِ 16 تاریخ ءَ شاپک ءَ چست کنگ بوتگاں۔ اے اودا پکنک ءَ شتگاں اور ایشانی ہمراہی ءَ دو کس ہم چست کنگ بوتا، عمران شبیر و حیدر، سعید حیدر۔ ہا ہم ہمے یک جاگہ چست کنگ بوتگاں۔ روچ مرچی آنی حال احوال نی، بلے ہردے کہ شناں 2 سال سرجم بوتا، گڑا ہا تربت کیمپ ءَ آیانی حال اتکا کہ تربت کیمپ ءَ بند انت۔ انچوش مئے اپیل گوں عوام ءَ گوں دیمی مستر و واجہ کاراں انت کہ پہ ایشانی آجو کنگ ءَ جہد و جہد بکناں، مئے ہمراہداری ءَ بکناں تاکہ ایشاں آجو بکناں۔ مرچی 11 سال سرجم انت کہ آ گار و بیگواہ۔ منوار۔ من اسرار بلوچی مات آں، 2015، 5 فروری ءَ منی چک چست کنگ بوتا چہ کوئٹہ، چہ کمرہ وانگ ءَ بوتا۔ گوں وتی کزن ءَ، گوں منی گوہارزتک ءَ چستی کتا برتگی۔ پدا 6 سال ءَ چہ پد منی گوہارزتکی در کتا۔ و منی چکاں 9 سال انت کہ تنیگا گون انت۔ اگاں گناہے کتگی تو عدالت ءَ پیش بکن، کورٹ ءَ پیش بکن۔ اگاں بے گناہے دری کن، ما بزگاں، ما در پہ دراں، چو بزگاں۔ 5 روچے من چہ تربت ءَ در آتکگاں۔ اے راہ ءَ چو پہ بزگی پیداگاں، پہ وتی چک ءِ واسطہ۔ منی چک ءَ در بکن، عدالت ءَ پیش بکن، کورٹ ءَ پیش بکن۔ السلام علیکم، ای کبیر بلوچ نا لمہ اٹ۔ کبیر بلوچ ءِ عدالت نا مون آ نفینو، مشتاق ءِ، عطا اللہ ءِ، 15 سال مسنے تا ہچو حال احوال تا افک۔ ای ہراڑے مسنے اوفتے کہ ہنانٹ، کنکہ ہچ اس کتنے حکومت۔ حکومت ایلو کل ءِ چائے چنا تا ننا دننگ ءِ چائے، خلنگ ءِ چائے، کشنگ ءِ تا تپک۔ داسہ دا 15 سال مسنے، ای اپیل کیوہ ای آن تا ہر کس اس کہ درینے تا واپس اوفتے زندہ سلامت ہترے ننے سر کے۔ ای کبیر بلوچ نا لمہ اٹ، ای نتا منڈو سے اٹ، است ئنا معذور سے اٹ، ای کبیر کہ جاگہ جاگہ غا ہنانٹ کنے ہچو حال احوال ملتنے۔ داسہ دا ریلی ٹی ای بسنٹ، ہیت کیوہ یا دافتتون اوار ای پنجگور آن، نال آن، خضدار آن اوار اٹ ای تو تا، مستی کہ بھی ای تو تا اوار اٹ۔ کوئٹہ اسکا کاوہ، اسلام آباد آ ہنوٹ، کنا مار ہراڑے ارے کبیر بلوچ، کنا مارے ہتریر۔ حکومت ایلو کل ءِ کننگ کیک، عدالت کل ءِ کننگ کیک، اوفتے کشنگ کپک، ہتے عدالت آ پیش کیتا، انت اوفتا ڈوہ گناہ ارے او پاش کیتا۔ دہن 15 سال، 20 سال توپ تا کلی کیمپ آتیٹی لمہ غاک the road آتا اوغرہ پٹرہ، او کلی کیمپ آتیٹی لنگڑ بینگن تمانو، یخ آتیٹی، پت تیٹی و گرمی تیٹی۔ داسہ برائے مہربانی تا کنا مارے کشر ہتریر۔ بسم اللہ الرحمن الرحیم۔ منی پت خلیل احمد ءِ تاریخ 2019 گرگ بوتا۔ منی پت ءَ 5 سال بند ایں، ما نزانیں چون بکنیں۔ مارا ہچکا پچ کوش ندانت، ما چونکائی وتی روچ ءَ بگوازینیں۔ ما سک بزگ ایں۔ منی پت ءَ چے گناہے کرتا؟ گناہے نہ کرتا کہ آزاد کنگ۔ منی پت 5 سال بند ایں، ما نزانیں چون کنیں۔ تمام۔ واری چہ گرگ بیتہ وت گاڑی ءَ، واری ہود کشگ بیتہ منی برات بندے۔ 5 سال منی برات ءَ ہچ حالے گواہ نے۔ من نزاناں چہ ایم آئی ءَ گپتہ، ایس پی ءَ گپتہ، فوجی ءَ گپتہ، چی ءَ گپتہ، ہچ حالے گواہ نیستے۔ من اینکہ راہ اتکگ وت گونڈکیں چکاں، منی گناہ چی آتکگاں؟ 5 سال منی برات بندے۔ منی برات ءَ اگہ چی کرتہ، شاہ عدالت ءَ برے، اگہ جرمے کرتگ، اگہ جرمے نہ کرتگ، منی برات ءَ آزاد کن۔ منی برات ءَ گونڈو شو بے گناہ، بے گناہ گپتہ، منی برات آتکا بالچہ، ہمودا بیٹھگ ءَ واب بیتہ، ہچ گناہے نہ کرتگ۔ ای رشید بلوچ نا زائیفہ اٹ، آصف بلوچ نا ایڑ اٹ۔ کنا ارے ایلم ءِ دا ششمی سال ءِ لاپتہ ءُ۔ آخر اوفتا قصور انتے؟ او ننے اوفتا قصور ءِ پار۔ نن داخہ ٹوکر کنگن، داکا مونی ٹوکر کننگ کپنہ۔ ننے ہچ سہارا ہم پین افک۔ برائے مہربانی کیر کنا ارے کنا ایلم ءِ بازیاب کیر۔ السلام علیکم، نی براساں، من یک مجبوری ءَ دراتکگوں، منی زہگارا 2021 ءَ برگ بوتہ، 28 تاریخ ءَ زہگ چست کنگ بوتہ، شہ گسا شپ ءِ 11:30 ءَ و منا الزام اش جتہ کہ تئی زہگارا ما شہ روڈ ءِ سرا گپتہ۔ زہگارا گوں یک موٹر سائیکلے ءَ گوں پنچ موبائل ءَ شہ منی گسا کشتہ برتہ و 300 ءَ گیش بوتگاں۔ فوج ءِ مردم اے اتکگ منی گسا چاپہ اش جتہ، منی زہگارش برتہ، نوں گوشگا اَنت ما شہ روڈ ءِ سرا گپتہ آرتہ۔ اود پنچ شش پیشی ءَ منی جندارش لوٹتہ و چکا پیشی ءَ مئے مردین شتگ ءَ، منی زہگا تنسی رہا نہ کنگا آیاں۔ و شما بڑا مہربانی بکنی منی زہگا شودا پچڑائینے۔ منی دست نہ رسی، منا دگہ گپ جنوکے نے، پسش نے۔ یک براسی اتانی دیمے گردوکیں، یکیں براسارا مرچی 10 روچیں کہ شہیدش کرتہ، من گسا درآیگی نہ بوتگوں، من پمیشی درد و سوکاں در اتکگوں۔ اے براس و گوہار کہ اتکگاں، من ہم گوں ہمیشانی ہمراہی ءَ اتکگوں، تاں تنکجا من شت کو، من گوں ہمیشاں رنگوں۔ پمی زہگے مجبوری ءَ۔ شکریہ۔ میں آصف بلوچ کی بیٹی کوثر بلوچ، میرے ابو آصف بلوچ اور میرے چاچو رشید بلوچ کو 5 سال ہو گئے، ابھی تک ان کا کچھ پتہ نہیں ہے۔ میں ہر جگہ جاتی ہوں، لیکن میرے ابو اور میرے چاچو کا کچھ پتہ نہیں ہے۔ میری ابو کی بہن ابھی تک اسلام آباد میں کیمپ میں بیٹھی ہوئی ہے۔ ہم ہر جگہ جاتے ہیں، لیکن ہمارا کچھ نہیں ہوتا۔ ہماری کیا گناہ ہے، ہمیں بتاؤ۔ اگر کوئی گناہ ہوتی تو آپ لوگوں سے سزا دیتے، لیکن ابھی تک میرے ابو اور میرے چاچو کو عدالت میں بھی پیش نہیں کیا ہے۔ میری بہنیں پوچھتے ہیں، سب کو ابو ہے، ہمیں کیوں نہیں ہے؟ میں ان کو کیا جواب دوں؟ میں اپنے ابو اور اپنے چاچو کے لیے یہاں پر بات کر رہی ہوں۔ میں اپنے بلوچوں سے اپیل کرتی ہوں کہ آئے ہماری آواز میں۔ شکریہ۔ السلام علیکم، میں زیمل منیر ہوں۔ میں ایڈوکیٹ منیر احمد کی بیٹی ہوں۔ میرے والد صاحب کو 17 جون 2010 کو خضدار سے اغوا کیا گیا۔ چمروک RCD road near Taj محل سے اغوا کیا گیا ہے۔ میرے ابو کو آج 13 سال چل رہا ہے، جو کہ آج تک اس کا کوئی اتا پتہ نہیں ہے۔ جس کی وجہ سے ہم لوگ بہت ہی زیادہ پریشان ہیں۔ میرے والد صاحب ایک ایڈوکیٹ ہیں، جو کہ ایک بطور ایڈوکیٹ اپنی ڈیوٹی سر انجام دے رہے تھے خضدار میں، انہیں اغوا کیا گیا، آج تک ان کا کوئی معلوم نہیں، جس کی وجہ سے ہم لوگ بہت ہی زیادہ پریشان ہیں۔ اگر میرے والد صاحب نے کوئی جرم کیا ہے، میں آپ لوگوں سے یہ اپیل کرتی ہوں کہ اسے عدالت میں پیش کیا جائے۔ میری آپ لوگوں سے یہی اپیل ہے کہ میرے والد صاحب کو بازیاب کیا جائے۔ میرے چھوٹے بہن بھائی ہیں جو کہ بہت ہی زیادہ پریشان ہیں۔ ہمارے گھر کا سربراہ میرے والد صاحب ہی ہیں۔ میں آپ لوگوں سے یہی اپیل کرتی ہوں کہ میرے والد صاحب کو بازیاب کیا جائے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ما شہ دوریں جاہے آتکگاں پہ خلیل احمدی واسطہ۔ اے من خلیل احمدی چکانئے ماتاں۔ ہنو ما آتکگاں اش دوریں جاہے۔ خلیل احمد ء ہچ حال گواہے نیست۔ من نزاناں پوج ء چست کرتہ، ایم آئی ء چست کرتہ 3 بجہ۔ انو من نزاناں کجا ایں، ہچ حال گواہے نیست۔ اے منی چک سک بزگ انت۔ من نزانیں ما وتی زندگی ء چون بگوازینیں۔ بالیچہ ء آتکہ 3 بجہ اش گپتہ وت گاڑی ء۔ انو من نزاناں آئی چہ حال انت، ما آئی حال ء نزانیں چون ایں۔ منی چک سک بزگ، من اش دوریں جاہے آتکگاں ہمدا۔ انو من ہزداراں، من اش تربت ہمراہ بیتگاں، منا چون وہد ء مئے سپر ء، یعنی برو بیا، برو بیا، ہچ حال گواہی نیست۔ اے ٹوہیں مردماں ما گوشتہ، اے ٹوہیں مردماں گوشتہ، مرچی نہ باندا، مرچی نہ باندا، انو 5 سال انت، 2019 ء 8، یعنی چستش کرتہ و برتہ۔